السلام علیکم جی، امید کرنا تسی سارے ول ہوسو۔ میں فرحان جاوید، تساں تکنے گئے ہو اپنا فیملی یوٹیوب چینل فرحان جاوید ولاگز۔ امید کرنا تسی سارے ول ہوسو، اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ تے اللہ پاک تسی اپنے حفظ و امان وچ رکھے۔ اس وقت میں موجود ہاں جی، اس وقت میں موجود ہاں جی اسلام گڑھ نے اندر، اور اج نی اساں نی ویڈیو اسلام گڑھ نے ایک بہت ہی خوبصورت جے گاؤں نی ہے۔ اور اس گاؤں نا اگر ناں تساں نال شیئر کیتا جائے، اس گاؤں نا ناں ہے جی چک ہریام۔ چک ہریام جس نے ناں تو جیہڑا کہ منگلا رٹھوعہ ہریام برج نا ناں رکھیا گیا سی، چک ہریام، اس تو علاوہ رٹھوعہ ہریام۔ ٹھیک ہے، تے امید کرنا تسی اج نی اس گراں نی ویڈیو بہت زیادہ پسند آسی۔ اگر تسی ویڈیو پسند آوے تو چینل کی کرنے سبسکرائب، ویڈیو کی لائک اور خوبصورت جے کمنٹ کر کے نال شیئر ضرور کرنے۔ تے ویڈیو کی کرنے ہیں سٹارٹ اور چک ہریام نے کچھ خوبصورت جے شاٹس اور مومنٹس کیپچر کر کے تساں نال کرنے ہیں شیئر۔ تے فیر انشاءاللہ اگین تساں نال ملاقات ہوسی ویڈیو نے درمیان وچ۔ اس تو علاوہ جتنے بہن بھائی چینل اپر نیو ہو، تساں چینل کی اگین ریکویسٹ ہے ضرور سبسکرائب کرنا ہے اور کمنٹ کر کے لازمی دسنا ہے ویڈیو تسی کیسی لگی ہے۔ ویڈیو کی کرنے ہیں سٹارٹ۔ جزاک اللہ۔ کوئی کالے کاں ماہیا، پہاڑ جنا جگرا ہووے، پردیس کٹیندے تاں ماہیا۔ چنگے مندے ویلے سجناں، چنگے مندے ویلے سجناں، آندے جاندے رہندے۔ کون اپنا تے کون پرایا، ویلے سب کجھ دس جاندے۔ جیسا کہ اس وقت اساں موجود ہاں مین روڈ کے اوپر، اور یہ روڈ جا رہی ہے جی رٹھوعہ ہریام والی سائیڈ، اور اساں کیپچر کر کے انشاءاللہ شیئر کرساں۔ اگر آ رہی ہے جی اسلام گڑھ والی سائیڈ تو۔ احسان منافق بھل جاندے، پر مخلص بندے نہیں بھلدے۔ جو دل وچ وارث وس جاون، او یار پیارے نہیں بھلدے۔ یار پیارے نہیں بھلدے۔ یاراں نال سج جاندے، جنگل ہوون یا بیلے۔ یاراں نال بہاراں ہوندیاں، یاراں باجھ اندھیرے۔ پاکستان نے کسے بھی کونے تے بہہ کے اپنے گھر با ایزیلی بتائی سکے۔ اس وقت جیہڑے یار مخلص ہوندے، مطلب نال کدے نی ٹردے، جس نال یاری او لا لیون، اوکھے ویلے پچھاں نی مڑدے۔ سچی گل کوئی کردا نہیں، دھوکے بازی تے دو دو چہرے، تیرے منہ تے اے تیرے نے، میرے منہ تے اے میرے۔ چنگے وقت دا بیلی ہر کوئی بندا، شالا وقت نہ کھاوے ڈھولے۔ سجن سارے دشمن بن جاندے، ہائے، جدوں وقت وقت نوں پیندے نے رولے۔ تے جدوں چنگا ویلا آندا اے، سجن آن کھلوندے نے کولے۔ غلام فریدا سدا وقت نہیں رہندا، کدی ماسے تے کدی تولے۔ کوئی کالے کاں ماہیا، پہاڑ جنا جگرا ہووے، پردیس کٹیندے تاں ماہیا۔ چنگے مندے ویلے سجنا، چنگے مندے ویلے سجنا، آندے جاندے رہندے۔ کون اپنا تے کون پرایا، ویلے سب کجھ دس جاندے۔ اللہ ہو، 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 اللہ ہو۔ احسان منافق بھل جاندے، پر مخلص بندے نہیں بھلدے۔ جو دل وچ وارث وس جاون، او یار پیارے نہیں بھلدے۔ او یار پیارے نہیں بھلدے۔ یاراں نال سج جاندے، جنگل ہون یا بیلے۔ یاراں نال بہاراں ہوندیاں، یاراں باجھ اندھیرے۔ اللہ ہو، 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 اللہ ہو۔ جیڑے یار مخلص ہوندے، مطلب نال کدے نی ٹردے، جس نال یاری او لا لیوے، اوکھے ویلے پچھاں نی مڑدے۔ اللہ ہو، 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 اللہ ہو۔ سچی گل کوئی کردا نہیں، دھوکھے بازی تے دو دو چہرے، تیرے منہ تے اے تیرے نے، میرے منہ تے اے میرے۔ اللہ ہو، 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 اللہ ہو۔ چنگے وقت دا۔ امید کرنا جی تساں کی چک ہریام گراں نی ویڈیو بہت زیادہ پسند آئی ہوسی۔ اگر ویڈیو تساں کی پسند آئی، اگین ریکویسٹ ہے تساں چینل کی کرنا ہے سبسکرائب اور لائک اور کمنٹ لازمی کرنا ہے۔ کمنٹ کر کے لازمی دسیا کرو ویڈیو تساں کی کیسی لگی ہے۔ انشاءاللہ، انشاءاللہ اگین ایک دفعہ تساں نال ملاقات ہوسی نیکسٹ ویڈیو نے اندر، میرپور نے اندر انشاءاللہ۔ تے ایک بہت ہی خوبصورت ویڈیو لے کے تساں نی خدمت وچ حاضر ہوساں۔ تب تک کے لیے اللہ سوہنے نے حوالے، جزاک اللہ، اللہ حافظ۔ بیلی ہر کوئی بندا، شالا وقت نہ کھاوے ڈھولے۔ سجن سارے دشمن بن جاندے، ہائے، جدوں وقت نوں پیندے نے رولے۔ تے جدوں چنگے